أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا مەنتىقتىن بولغان دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ، قىياسنىڭ بابىغا كەلگەن بولۇپ، ئۇ تۈگىگەن بولۇپ، قىياس دېگەن نېمە، ئۇنىڭ مۇئتەرىزاتلىرى، ئۇنىڭ بىلەن بىر قاتار تونۇشۇپ چىققان بولدۇق. ئۇنىڭدىن شەكىلگە كەلگەن بولۇپ، ئۇنىڭدىن شەكىل ئەۋۋەل ئۇ تۈگىگەن. شەكلى سانىيگە كېلىپ توختاپ قالغانتۇق. بۈگۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇ كەپ توختاپ قالغان يېرىمىزدىن يەنە داۋاملاشتۇرۇپ كېتىمىز، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ بۇ يەردە، الشكل الثاني دەيدۇ. شەكىل ئەۋۋەل يۇقىرىدا ئۆتۈپ كەتكەن. ئىككىنچى شەكلى. بۇ شەكىل دېمەك، تۆت شەكلى بولغان بولۇپ، شەكىل ئەۋۋەل، ئۇ مەنتىقتىكى شەكىل ئەۋۋەل. مەسىلەن، سۇغرا، ھەددىل ئەۋسەت سۇغرادا مەھمۇل بولۇش، كۇبرادىچۇ مەۋزۇ بولۇش دېگەنتۇق. ۋە ئۇنىڭكى ئۇندىن باشقا شەرتى نېمە دېگەندە، شەرتى سۇغرا نېمە بولۇش؟ مۇجىب بولۇش، كۇبرا كۇللى بولۇش دېگەن. مانىڭمۇ، بۇ شەكىلنىڭمۇ ئۆزىگە ئايدا خاس ھەيئەت ۋە تەرتىپى بار ۋە بۇنىڭمۇ ئۆزىگە لايىقچۇ شەرتلىرى بار. خۇددى شەكىل ئەۋۋەلگە ئوخشاش. بۇنى ئىككىنچى رەتتە ئورۇن بېرىشى، بۇ بىراز نېمە جەھەتتە، بىراز مۇنداق، بۇنىڭدىن بىراز روشەنلىك، خاپا ۋە ۋۇدۇھ جەھەتتە، خاپا ۋە ۋۇدۇھ جەھەتتە شەكىل ئەۋۋەلگە نىسبەتەن سەل مەخپىيراق، سەل غۇمۇد، بىراز مەخپىيراق. شۇ ۋەجىدىن بۇنى شەكىل سانىينى شەكىل ئەۋۋەلىگە، شەكىل ئەۋۋەلگە مۇراجىئە قىلىش توغرا كېلىدۇ ياكى. شۇ ۋەجىدىن بۇنى شەكىل سانىينىچۇ، شەكىل سانىي دەپ ئىككىنچى ئورۇندا ئورۇن بېرىشى. شەكلى سالىس بۇنىڭغا قارىغاندا سەل غۇمۇز. شەكلى رابىي تېخىمۇ بەكرەك غۇمۇز، يەنى بەكرەك مەخپىي. ئۇ زادى مۇتلەق شەكىل ئەۋۋەلگە قايتىشقا موھتاج بولىدۇ. مۇشۇ تەرتىپ، مۇشۇ دەرىجىگە بىنائەن ئورۇن بېرىلىپتۇ ھەممىسىگە. شەكلى سانىي دەيدۇ. ئىككىنچى شەكلى. قال صاحب السلم: وحمله في الكل ثانيا عرف، ووضعه في الكل ثالثا ألف دەيدۇ. ئەمدى ئۇ ھەددىل ئەۋسەتنىڭكى مەھمۇل بولۇشى دېمەكچى ئاساسەن بۇنىڭدا. ھەددىل ئەۋسەتنىڭ مەھمۇل بولۇشى، ھەددىل ئەۋسەتنىڭ ھەممىسى دېگەنلىك، ھەددىل ئەۋسەتنىڭ مەھمۇل بولۇشى. ھەممىسىدە دېگەن، بۇ ھەممىسى دېگەنچۇ، في كلا المقدمتين دېمەكچى-دە. مۇشۇ قىياستىن بولغان ھەر ئىككى مۇقەددىمەتى، مۇقەددىمەتى سۇغرادىمۇ ۋە مۇقەددىمەتى كۇبرادىمۇ دېمەكچى. في الكل دېگەن ھەر بىرسىدە، في كل منهما دېگەندەك بۇنىڭدا. بۇ ئىككىسى بولغان ھەر بىرىدە، قانىدا، سۇغرادىمۇ ۋە كۇبرادىمۇ، ئۇ نېمىنىڭ، ھەددىل ئەۋسەتنىڭ مەھمۇل بولۇشى، ئۇنى تونۇلدى، ئۇنىچۇ ثانيا عرف. ئۇنى شەكلى سانىي دەپ تونۇلدى دەيدۇ. بۇنى ھەددىل ئەۋسەت ھەر ئىككىلىسىدە، سۇغرادىمۇ ۋە كۇبرادىمۇ مەھمۇل بولسا، ھەددىل ئەۋسەت سۇغرادىمۇ ۋە كۇبرادىمۇ ھەر ئىككىلىسىدە مەھمۇل بولسا، ئۇنى شەكلى سانىي دەپ تونۇلدى. ئۇنىڭ ئىسمى شەكلى سانىي دەيدۇ. ووضعه في الكل ثالثا ألف. ئەمما شەكلى سالىس كەلمەي تۇرۇپ، بۇنىڭ قىسقىچە تەرىپىنى بېرىۋېتىپتۇ مانا. ۋە ئۇ ھەددىل ئەۋسەتنىڭ مەۋزۇ بولۇشى. في الكل دېگەن، يەنى في كل واحد من المقدمتين دېمەكچى-دە. ھەر بىر مۇقەددىمەتەيندىن بولغان، يەنى مۇقەددىمەت سۇغرا ۋە مۇقەددىمەتۇل كۇبرادىن بولغان ھەر بىرسىدە ئۇ ھەددىل ئەۋسەتنىڭ مەۋدۇ بولۇشى، يەنى سۇغرادىن مەۋدۇ، ھەددىل ئەۋسەت ۋە كۇبرادىن مەۋدۇ. بۇنداق بولۇشىنىچۇ سالىسەن ئۇلىپ. بۇ شەكلى سالىس دەپ كۆنۈلدى، بىلىندى. ياكى ئۇلىپ دېگەن كۆنگەن مەنىدىغۇ، مەئلۇپ دەپ قويىدۇ. مانا مېنىڭ ئەسلىمگە كېلىشىڭ چىقىشقان، كۆنۈپ قالغان، يەنى ئۈچىنچى شەكلى دەپ كۆنۈلدى، بىلىندى دېمەكچى بۇنىڭدا. تەرىپۇھۇ، ھەم بۇ شەكلى سانىينىڭكى تونۇشتۇرۇشى قانداق دېگەندە، ھۇۋە ما كانەل ھەددۇل ئەۋسەتۇ فىھى مەھمۇلەن فىسسۇغرا ۋەل كۇبرا مەئەن. مىسالۇھۇ كۇللۇ تۇففاھىن فاكىھەتۇن ۋە لا شەيئە مىنەل قەمھى بىفاكىھەتىن. ئىزەن لا شەيئە مىنەت تۇففاھى بىقەمھىن. ۋە يۇشتەرەتۇ لىئىنتاجىھى شەرتانى. ئۇ شەكلى سانى دېگەن نېمە دېسە، بىر نەرسىكى بولدى ھەددىل ئەۋسەت، يەنى بىر قىياسكى بولدى ھەددىل ئەۋسەت، ئوتتۇرا تەكرار تاپقۇچى بولغان، مۇقەددىمەتۇل، نېمە، ئوتتۇرا تەكرار تاپقۇچى بولغان نەرسە، ئۇ قىياستىچۇ مەھمۇل بولدى. سۇغرادىمۇ ۋە كۇبرادىمۇ بىللە. ھەددىل ئەۋسەت دېمەك، سۇغرادىن مەھمۇل ۋە كۇبرادىن مەھمۇل. بۇنداق بولغان بولسا، بۇنىڭ ئىسمى نېمە؟ بۇنى شەكلى سانى دەپ تونۇلىدۇ. ياكى بۇنى شەكلى سانى دېيىلىدۇ دەيدۇ. ئۇنىڭ مىسالى، مەسىلەن، كۇللۇ تۇففاھىن فاكىھەتۇن ۋە لا شەيئە مىنەل قەمھى بىفاكىھەتىن دېگەن ئوخشاش. بۇنىڭدا ھەددىل ئەۋسەت قايسى دېگەن پاكىھە، بىپاكىھە. ئۇ مۇشۇ مۇتەكەررىر نېمە؟ ھەددىل ئەۋسەت بولدى. نەتىجە بۇ يەردە مۇجىبى كۈللىيە بىلەن سالىبى كۈللىيە ئىككىسى بىر، ئىككى مۇقەددىمەتەينچۇ، ئىككى كۈللىيدىن بىرىكتى. مۇجىبى كۈللىيە ۋە سالىبى كۈللىيەدىن. ئۇ ۋاقىتتا نەتىجىچۇ ئەخەسسۇ شەيئەينىگە تابىئ بولىدۇ دېگەن ئىككى نەرسىنىڭ ئەڭ ئاددىيراقىغا، ئەڭ چاكىنىسىغا دەپ. ئەلبەتتە، مۇجىبىگە نىسبەتەن سالىبى چاكىنا دېگەنتۇق. سالىبى ناھايىتى ئورنى تۆۋەن دېگەنتۇق. مۇجىب بىلەن جۈزئىيە، كۈللىيە بىلەن مۇجىب بىر يەرگە كېلىپ قېلىپ قالسىچۇ، ئۇ، كۈللىيە بىلەن جۈزئىيە بىر يەرگە كېلىپ قېلىپ قالسىچۇ، نەتىجە جۈزئىيەگە تابىئ بولىدۇ دېگەنتۇق. چۈنكى كۈللىيگە نىسبەتەن جۈزئىيچۇ، بۇ بىراز ئەخەس. ئەخەس ئەمەس، ئەخەس. يەنى خەسسە سەل ئاددىي، تۆۋەن، چاكىنا دېمەك. ئەخەس بولسا ئوڭچاراق دېمەك. ئەمما يەردە ئەخەس دېگەنلىك سەل نېمە، ئورنى تۆۋەنرەك. بۇ مۇجىب بىلەن سالىبى بىر يەرگە كەلگەندىمۇ نەتىجە سالىب نەتىجە بېرىدۇ. چۈنكى سالىبە نېمە، سەل ئەخەس، مۇجىبقا قارىغاندا. مېنىڭ مەنە كۇللۇ تۇففاھىن پاكىھەتۇن دېسەك مۇجىب بولدى، مۇجىب كۈللىيە. ۋە لا شەيئە مىنەل قەمھى بىپاكىھەتىن سالىب كۈللىيە بولدى. شۇ يۇقىرىقى قائىدىگە بىنائەن نەتىجىمۇچۇ سالىبە نەتىجە بەردىكى، سالىبە كۈللىي نەتىجە بەردى. ئىزەن ئۇ ۋاقىتتا نەتىجە لا شەيئە مىنەت تۇففاھى بىقەمھىن دېگەن نەتىجە بەردى ئەنە. پاكىھە بىپاكىھە، بۇ ھەددىل ئەۋسەتتىن ئىبارەت، بۇ مۇتەكەررىرەين، كەلىمەتۇل مۇتەكەررىرەينى ئېلىپ تاشلاۋاتتۇق. نەتىجە، لا شەيئە مىنەت تۇففاھى بىقەمھىن دېگەن نەتىجە بەردى دەيدۇ. ئەمدى بۇ شەكلى سانىنىڭ نەتىجە بېرىش ئۈچۈنچۇ ئىككى شەرتنى شەرت قىلىنىدۇ. بىرىنچىسى قايسى دېگەندە، ئەھەدۇھۇما بىھەسەبىل كەيپى، ۋە ھۇۋە ئىختىلاپۇل مۇقەددىمەتەينى فىل كەيپى بىئەن تەكۇنە ئىھداھۇما مۇجىبەتەن ۋەل ئۇخرا سالىبەتەن. بۇ ئىككى شەرت لازىم بولغان بولۇپ، بۇ كەيپ ھېسابى بىلەن، ۋەسسانى بىھەسەبىل كەممى، ۋە ھۇۋە ئەن تەكۇنە ئەل كۇبرا كۇللىيەتەن. ئىككى شەرت بار دەيدۇ. شەكلى سانىنىڭكى نەتىجە بېرىش ئۈچۈن ئىككى شەرت بار. قانداق؟ شەكلى ئەۋۋەلنىڭ نەتىجە بېرىش ئۈچۈن سۇغرا مۇجىبە، كۇبرا كۈللى بولۇش شەرت بولغاندەك، مۇنىڭدا، مانىڭدىمۇچۇ بۇ ئىككى مۇقەددىمەتەين بىر-بىرسىگە ئىجابەن ۋە سەلبەنچۇ بىر-بىرسى زىتمۇ زىت بولسىدۇ. خۇددى كۇللۇ تۇففاھىن پاكىھەتۇن ۋە لا شەيئە مىنەل قەمھى بىپاكىھەتىن دېگەندەك. ئەۋۋەلقىسى مۇجىب كۈللىيە، ئىككىنچى سالىب كۈللىيە بولدى بۇنىڭدا. ئىككىلىسىچۇ كەيپەن، نېمە بولدى؟ بىر-بىرسىگە مۇختەلىپ بولدى، ئىككى مۇقەددىمەتەين. ۋە ئىككىنچى شەرت نېمە دېسە، كەم ھېسابلىنىۋاتقاندا كۇبرا ھەم كۈللى بولدى. ۋەلا شەيئە مىنەل قەمھى بىپاكىھەتىن. دېمەك، بۇنىڭدا ھەر ئىككىلا شەرتچۇ تېپىلدى. ئىختىلاپىل مۇقەددىمەتەينى فىل كەيف ۋە كۇبرا كۈللىيە فىل كەم. كۇبرانىڭ كۈللى بولۇشى كەممىيەن. بۇ تېپىلدى. بۇ ھەجىم، بۇ نەتىجە لا شەيئە مىنەت تۇففاھى بىقەمھىن نەتىجە بەردى. دېمەك، بۇ شەرتى سانىينىڭكى، شەكلى سانىينىڭ نەتىجە بېرىش ئۈچۈن بۇ ئىككى شەرت شەرت قىلىنىدۇ دەيدۇ. وإنما اشترط لإنتاج هذا الشكل هذان الشرطان لكي يضطرد صدق النتيجة، لأنه لو اختل شرط من ذلك لاضطربت النتيجة، فتصدق مرة وتكذب أخرى، ويجب أن تكون النتيجة مضطردة الصدق عند المناطقة. چوقۇم شەرت قىلىندى بۇ شەكىلنىڭ نەتىجىلىك بولۇشى ئۈچۈن، بۇ شەكىلنىڭچۇ مېۋە بېرىش ئۈچۈن، نەتىجىلىك بولۇش ئۈچۈن مۇشۇ ئىككى شەرت شەرت قىلىندى. قايسى؟ ئىختىلاپىل مۇقەددىمەتەينى فىل كەيف وأن تكون الكبرى كلية. قىلىندى دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، نەتىجىنىڭكى راستلىقى ئەلەدداۋام بولسۇن ئۈچۈن، مۇقىم بولسۇن ئۈچۈن دەيدۇ. چۈنكى ئەگەر مۇشۇنىڭدىن بولغان بىردە بىر شەرت، بىر بۇزۇقچىلىق ئۇچراپ قېلىپ قالسا، بىر خەلەللىك يېتىپ قېلىپ قالسا، نەتىجە ۋاقتىچۇ تېمىرقاپ قالىدۇ-دە، ئىككىلىنىپ قېلىپ قالىدۇ. بىردەم ئانداق بولۇپ، بىردەم ئانداق بولۇپ. بىر قاتار راست بولۇپ قېلىپ قالىدۇ، بىر قاتار يالغان بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن نەتىجىنىڭچۇ راستلىقى، ئۇ مەنتىقىيلىقنى قارىسىلا، ئۇ نېمىچۇ، بۇ سىدق دېگەن گەپ، نەتىجە، نېمە بولغاي، ئۇنىڭ راستچىللىقى مۇقىم، مۇتتەرىد، يەنى قائىدە كۈللىگە ئاساس قىلغان ھالدا ئۇنىڭ راستلىقى مۇقىم بولۇشى كېرەك، مۇستەمىر بولغان بولۇشى كېرەك، شۇ ۋاجىپ دەيدۇ. شۇ ۋەجىدىن شەرت قىلىندى دەيدۇ. فمثلا لو اختل الاختلاف في الكيف بأن اتفقتا فيه، بأن اتفقتا فيه كقولك كل فضة معدن وكل ذهب معدن، وكل ذهب معدن ينتج كل فضة ذهب، وهذا كذب مع صدق المقدمتين، وذلك لفقد شرط الإنتاج، وكذلك لو كانت الكبرى جزئية فقد تكذب النتيجة مع صدق المقدمات، كقولك لا شيء من قمح نبات قمح، بعض التفاح ليس بنبات، فهذه كاذبة لفقد شرط الإنتاج وهو كلية الكبرى. مەسىلەن، ئەگەر بۇ كەيپتىكى ئىختىلاپ دېگەن گەپ خەلەللىك يېتىپ قاپتۇ. ئۇنىڭ شەرتى نېمە ئىدى؟ كەيپتە مۇختەلىپ بولۇشى كېرەكتى. بىرسى مۇجىب بولسا، يەنە بىر سالىب بولۇشى كېرەك. ئەمما نېمە بولغاي؟ كۇبرا كۈللى بولۇشى كېرەك دېگەن. ئىككىسىنىڭ بىرسى قايسى بولسا بولسۇن، بۇ بىرسى مۇجىبە، يەنە بىرسى سالىب بولغان بولۇپ، كەيپتە ئىختىلاپات بولۇش، كۇبرا كۈللى بولۇشى كېرەك. شەكلى سانىينىڭ نەتىجە بېرىش شەرتى مۇشۇ دېگەن. ئەم بۇنىڭدا بۇ خىل ئىختىلاپ، كەيپتىكى ئىختىلاپ خەلەللىك يېتىپ قاپتىكى، قانداق بولۇپ قاپتۇ؟ بأن اتفقتا فيه. شۇنىڭكى ئىككىسى ئوخشىشىپ قاپتۇ. يا ھەر ئىككىلىسى مۇجىب بولۇپ قاپتۇ، ياكى ھەر ئىككىلىسىچۇ ئۇ كەيپتە سالىب بولۇپ قاپتۇ. مۇقەددىمەتەيندە، مەسىلەن، سېنىڭ سۆزۈڭ ئوخشاشكى، مەسىلەن، قانداق دېگەندە، كل فضة معدن وكل ذهب معدن دېدۇق. مانا ئىككىلىسىچۇ بۇ كەيپتە مۇختەلىپ بولۇپ قالماي، بۇ ئىختىلاپ خەلەللىك يېتىپ قالدى. بۇ ئىختىلاپ دېگەن شەرتكە بۇزۇقچىلىق پەيدا بولۇپ قالغان بولدى. دېمەك، ھەر ئىككىلىسى مۇختەلىپ بولماي، ئىككىسى مۇتتەپىق بولۇپ قالدى. ھەر ئىككىلىسى مۇجىبە كۈللى بولۇپ قالدى. كۇللۇ فىضضەتىن مەدەن توغرا بولمىسا بۇ. ۋە كۇللۇ زەھەبىن مەدەنۇن بۇمۇ توغرا. ئەمما نېمە نەتىجە بېرىدۇ دېگەندە، كۇللۇ فىضضەتىن زەھەبۇن، ھەر قانداق كۈمۈش ئالتۇن دېگەن بۇ خاتا نەتىجە بېرىپ قالىدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ئاشۇ كەيپتىكى ئىختىلاپ بولۇش دېگەن شەرتكە خەلەللىك يېتىپ قېلىپ، ھەر ئىككىلىسى ئۇ كەيپتە مۇتتەپىق بولۇپ قالغانلىقى ئۈچۈن دەيدۇ. ھەر ئىككىلىسى مۇجىبى كۈللى بولۇپ قالغانلىقى ئۈچۈن. بۇنىڭ ئۆزى يالغان. ئىككى مۇقەددىمەين راست بولغان تۇرۇقلۇق نەتىجە يالغان چىقىپ قالىدۇ دەيدۇ. مۇشۇ يالغان بولۇپ قېلىشنىڭ سەۋەبى نېمە؟ ئۇنىڭ سەۋەبى بۇ نەتىجە چىقىرىش شەرتىنىڭ يوق بولغانلىقىنىڭ جەھىتىدىن. كەيپتىكى ئىختىلاپ دېگەن گەپ يوقاپ كېتىپ، ئىككىلىسى ئىتتىپاق بولۇپ قالغانلىقىنىڭ جەھىتىدىن دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، ئەگەر كۇبرا جۈزئىي بولۇپ قاپتۇ. كۇبرانىڭ كۈللىي بولۇشى شەرت قىلىنغان. ئۇ ۋاقىتتا ھەم نەتىجىچۇ ئىككى مۇقەددىمات، مۇقەددىمەتەين ياكى ئۇنىڭدىن جىق مۇقەددىماتلار راست بولغان بولسىمۇ، نەتىجىنى يالغان بولۇپ قالىدۇ. قاچان، قايسى ۋاقىتتا كۇبرا جۈزئىي بولۇپ قېلىپ قالسا، شەرتىگە مۇخالىپ ھالدا كۇبرا كۈللىي بولماي جۈزئىي بولۇپ قېلىپ قالسىچۇ، گەرچە بۇ مۇقەددىمەتەين ياكى ئىككى مۇقەددىمەتەيندىن جىق بولغان مۇقەددىمات راست بولغان تەقدىردىمۇ نەتىجىچۇ يالغان بولۇپ قالىدۇ. سىزنىڭ سۆزىڭىزگە ئوخشاشكەن، مەسىلەن، لا شەيئە مىنەت تۇففاھى بىقەمھىن دەپ. ۋە بەئزۇن نەباتى قەمھۇن. لا شەيئە مىنەت تۇففاھى بىقەمھ. بۇ مۇقەددىمەت سۇغرا سادىق. ئالمىدىن بۇغداي بولۇپ قالغان بىر نەرسە يوق دېدۇق، توغرا. بەزى ئۆسۈملۈك بۇغداي دېدۇق، بۇمۇ توغرا، يەنى مۇقەددىمەتەين ئىككىلىسى توغرا. لېكىن بۇ نەتىجە بېرىدۇ نېمىنى؟ بەزۇ تۇففاھى لەيسە بىنەباتىن نەتىجە بېرىپ قويىدۇ دەيدۇ. بۇ يەردە بىقەمھ، قەمھ. ئىككىلىسى لا شەيئە مىنەت تۇففاھ بىقەمھ دېگەندە سۇغرا لا شەيئە مىنەت تۇففاھ بىقەمھ بولدى. ھەددىل ئەۋسەت قايسى؟ قەمھ بولدى. بەزۇ نەبات قەمھ، بۇنىڭدىمۇ ھەددىل ئەۋسەت قەمھ بولدى. بۇنى ئېلىپ تاشلىۋاتساق، قېلىپ قالغان نەرسە نېمە بولدى دېسە، بەزۇ تۇففاھى لەيسە بىنەباتىن. ئالمىنىڭ بەزىسى ئۆسۈملۈك ئەمەس دېگەن ئوخشاش. ۋاھال، ئەمەلىيەتتە ئالما ئۆسۈملۈكنىڭ قاتارىدىن. مانا بۇ يالغان بولۇپ قالدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ يەردە بۇ نەتىجە بېرىشنىڭ شەرتىدىن ئىبارەت بولغان، يەنى كۇبرانىڭ كۈللىي بولۇشى يوقالغانلىقى ئۈچۈن. بۇ يەردە ۋە بەزۇن نەباتى قەمھۇن دەپ، يەنى كۇبراچۇ مۇجىبە جۈزئىي بولۇپ قالدى، بۇ كۈللىيە بولمىدى. بۇ ۋەجىدىن بۇ شەرت يوقالغاچقا، بۇ خىل نەتىجەنىڭ سىدقى مۇتتەرىد بولماي قېلىپ قالدى، مۇقىم بولماي قېلىپ قالدى. نەھۋىيۇن سەرپىيۇنلارنىڭكى قائىدىسى بويىچە، ئۇلاردا مەسىلەن، ھېلىقى مۇقىم بولمىسىمۇ بولۇۋېرىدۇ. بىر نەرسە ھېلىقى غالىبەن، شاز، نادىرەن دېگەن گەپنى رىئايە قىلىپ كېتىۋېرىدۇ. ئەمما ما مەنتىقنىڭ قارىشىدا بىر نەرسە بولىدۇ، زادى 100% بولىدۇ. 99 بولۇپ قېلىپ، بىر ماددا تەخەللۇپ بولۇپ قېلىپ قالسا، ھەممىسىنى بۇزۇۋاتىدۇ. بىر نەرسە بولمايدۇ، مۇتلەق بولمايدۇ زادى. مانداقلىقلار شاز، نادىر، ئۇ، بۇ دېگەن گەپلەرنى پەقەت ئۇ مالا ئېتىراپ قىلمايدۇ. بۇنداق مۇقىم، مۇتتەرىد، قائىدە كۈللىي بولۇش كېرەك، مۇستەمىر بولۇش كېرەك ئۈچۈن قانداق بولۇش كېرەك دېگەندە، ئىككى شەرتنى ئوتتۇرىغا قويۇپ، ئىككىسى كەيپتە مۇقەددىمەتەين مۇختەلىپ بولۇش كېرەك. بىرسى ئىجاب بولسۇن، بىرسى سالىپ بولۇش كېرەك. قايسى بولسا بولسۇن، مۇقەددىمەتەيندىن. ئىككىنچى شەرت، كۇبرا كۈللىي بولۇش كېرەك دەيدۇ. ئەگەر ئۇنداق بولماي، بۇ شەرت قايسى بىرسىدە خەلەللىك پەيدا بولۇپ قېلىپ قالسا، مۇشۇنىڭغا ئوخشاش گەرچە مۇقەددىماتلار راست بولسىمۇ، نەتىجە كەلگەندە نەتىجە مانا يالغان بولۇپ قالىدۇ دەيدۇ. خوش، وأضربه بحسب القسمة العقلية 16 حاصلة من ضرب الصغريات الأربع في الكبريات الأربع. ئەم بۇنىڭكى قىسىملىرى ئەقلىي تەقسىمات بويىچە ئېيتقاندا 16. تۆت سۇغرانى تۆت كۇبراغا كۆپەيتىشتىنلا 16 ھاسىل بولىدۇ. تۆت كەرە تۆت، 16. وأضربه المنتجة أربع. ئەم بۇ 16 قىسىمدىن بۇنىڭ پايدا يەتكۈزگۈچى، يەتتىنچى بەگىچە بولغان قىسمى ئاران تۆت. قالغان 12سى شالىنىپ كېتىدۇ. ئاشۇنداق بولۇپ قېلىش نېمە ئۈچۈن دېگەندە، وذلك لأن الكبرى يجب أن تكون كلية، فإذا كانت موجبة أنتجت مع الصغرى السالبة الكلية والجزئية، وهذان ضربان. وإن كانت سالبة أنتجت مع الصغرى الموجبة الكلية والجزئية، وهذان ضربان آخران. يكون مجموع المنتج من هذا الشكل أربعة أضرب. ئەم بۇنىڭكى نەتىجە بەرگۈچى قىسىملىرى پەقەت تۆت دېدى. نېمە ئۈچۈن دېگەندە، ئاشۇنداق تۆت نەتىجە بېرىپ قېلىش سەۋەب، چۈنكى كۇبرا كۇللى بولۇش ۋاجىپ دېدى. كۇبرا كۇللى بولسا بولىدۇ، ئىككىنچى شەرت شۇ تەنە، شەكلى سانىينىڭ. ئەگەر كۇبرا نېمە بوپتۇ؟ مۇجىب بوپتۇ. مۇجىب بولسا، مەسىلەن، نەتىجە بېرىدۇ سۇغرا سالىب كۇللى بىلەن. سۇغرا سالىب كۇللى بىلەن بولغان نەتىجە بېرەلەيدۇ. سۇغرا سالىب جۈزئىي بىلەن بولسىمۇ نەتىجە بېرەلەيدۇ. چۈنكى بۇ يەردە نېمە بولدى؟ نېمە بولغاندا، ئۇنىڭ نەتىجە بەرگۈچى قىسمى تۆت. چۈنكى كۇبرا ۋاجىپ بولسا، كۇبرا شۇ كۇللى بولغاي، كۇللى بولۇش ۋاجىپ. قاچان ئۇ كۇبرا مۇجىب بولسا، مەسىلەن، نەتىجە بېرىدۇ سۇغرا سالىب بىلەن. سۇغرا سالىبە كۇللى بىلەنمۇ؟ ھە، بۇنىڭدا، ئىختىلاپۇل كەيپ دېگەن گەپ تېپىلدى. چۈنكى كۇبرا كۇللى بولغاندىكىن، كۇبرا كۇللى بولغاندىكىن، سۇغراچۇ سالىب كۇللى بولدى. نېمىدە، كەيپتە ھەر ئىككىسى مۇختەلىپ بولدى. بۇ نەتىجە بېرىدۇ. ھەم سۇغرا سالىب جۈزئىي بىلەن ھەم نەتىجە بېرىدۇ. نېمە دېگەن بۇنىڭدا؟ كەيپ مۇختەلىپ بولسا بولىدۇ، كۇبرا كۇللى بولسا بولىدۇ دېگەن. ئەگەر سۇغرا سالىب جۈزئىي بولسا، يەنە ئۇنىڭغا شەرت يوقاپ كەتمىگەن بولىدۇ-دە. كۇبرانىڭ كۇللى بولۇشى شەرت ئەسلىدە. ئەگەر سۇغرا سالىبە جۈزئىي بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭدا مەسىلە يوق. چۈنكى كۇبرا مۇجىب كۇللى بولغاندىن كېيىن سۇغرا ئەگەر سالىب جۈزئىي بولسىمۇ مەيلى. يەنى ئۇ ۋاقىتتا كەيپ ھەم مۇختەلىپ بولدىكى، كۇبرا مۇجىب كۇللى بولدى، سۇغراچۇ سالىبە جۈزئىي بولدى. كەيپ ھەم مۇختەلىپ بولدى، كۇبراچۇ كۇللى بولدى. بۇ ھەم ئىككىلا شەرت بۇنىڭدا مەۋجۇت بولدى. بۇ ئىككى قىسىم مانا مۇشۇنداق. بۇ ئىككى بولىدۇ، تۆت دېيىشى ئىككىسى ماۋۇ. بۇ تۆت نەتىجە بەرگۈچىنىڭكى تۆت نەتىجە بېرىدۇ. بۇ 16دىن 12سى شالىنىپ كېتىدۇ دېيىلگەن. بۇ ئىككىسى مۇنداق بولۇپ ساقلىنىپ قېلىپ، بۇ نەتىجە بېرىپ قالدى. ئەمدى ۋە ئىن كانەت سالىبەتەن، ۋە ئەگەر ئۇ كۇبرا سالىب بوپتۇ. دېمەك، سالىبى كۇللى بوپتۇ. كۇبرا قانداق بولسا بولسۇن، سالىب بولسىمۇ كۇللى بوپتۇ. شەرتتە شۇتى كۇبرانىڭ شەرتى كۇللى بولۇش كېرەك-دە، گەرچە سالىب بولسىمۇ. يۇقىرىقىدا مۇجىب بولۇش بولغان. مانىڭدىچۇ ئەمدى كۇبرا، مەسىلەن، سالىبە كۇللى بوپتۇ. بۇ كۇبرانىڭ نېمىسى كۇللى بولۇشى كېرەك دەنە. بۇ چۈشتى. نەتىجە بەردى بۇ سۇغرا مۇجىب كۇللى بىلەن. كۇبرا سالىب كۇللى بولغان بولسا، سۇغراچۇ مۇجىب كۇللى بولغان بولسا، ئىككىسىنىڭ ئارىسىدا، ئىككى مۇقەددىمەتەينىڭ ئارىسىچۇ، دېمەك، كەيپتە ئىختىلاپ بولغان بولدى. ئىختىلاپۇل مۇقەددىمەتەينى پىل كەيپ دېگەن گەپ بۇنىڭ تېپىلدى. يەنى سۇغرا سالىبى كۇللى بوپتۇ. ئۇزرەن، كۇبرا سالىبى كۇللى بوپتۇ. سۇغرا نېمىكەن؟ سۇغرا مۇجىبە جۈزئىيەكەن. كۇبرا سالىب كۇللىيە، سۇغرا مۇجىبە جۈزئىيە. يەنى كەيپتە مۇختەلىپ بولدى. يەنى ئاۋۋالقىسى، مۇجىب بولغان بولسا، سۇغرا مۇجىب بولغان بولسا، كۇبرا سالىب كۇللى بولدى. ۋە ئىككىنچى شەرتى كۇبرا كۇللى بولدىكى، كۇبرا سالىب كۇللى بولدى مانا. بۇنىڭدا ھەم نەتىجە بەرگەن بولدى. بۇ ئىككى قىسىم. بۇ يەنە باشقا بىر ئىككى قىسىم. ئىككى قوشۇلۇپ، دېمەك، بۇ نەتىجە بەرگۈچىنىڭ توپلىمى بۇ شەكىلدىن تۆت بولغان بولىدۇ، دەيدۇ. تۆت قىسىم بولغان بولىدۇ، دەيدۇ. مەلھۇزاتۇن. لا يۇنتىجۇ ئەش-شەكلۇس-سانى ئىللا سەۋالىبە. لأن المقدمتين إحداهما موجبة والأخرى سالبة. وكما نعلم أن النتيجة تتبع الأخص في المقدمتين. بىر مۇلاھىزە، ئويلىنىشقا تېگىشلىك مەسىلىلەر. شەكلى سانى پەقەتلا سالىب نەتىجە بېرىدۇ. ھەر قانداق سۈرەتتە مۇشۇ تۆت قىسىملىرىنىڭ ھەممىسى سالىب نەتىجە بېرىدۇ. چۈنكى ئىككى مۇقەددىمەتەينىڭ بىرسى مۇجىبە، يەنە بىرسى سالىب بولۇش لازىم. يەنى كەيپتە، كەيپچۇ ئىككى مۇقەددىمە بىر-بىرسىگە مۇختەلىپ بولسا بولىدۇ دېگەندىن كېيىن، بىرسى مۇجىبە، يەنە بىرسى سالىب بولغاندىن كېيىن گەپ تۈگىدى. ھە، بۇنىڭ نەتىجە مۇتلەقا سالىب بولىدىكەن دېگەن چىقتى-دە ئەمدى. قانداقكى بىلىمىز بىز ھەقىقەتەن نەتىجە ئىككى مۇقەددىمەتەيندىكى ھېلىقى ئەڭ ئاددىي، ئەڭ ئەخەس ۋە ئەدناغا تابىئ بولىدۇ دېگەن گەپنى بىز يۇقىرىدا دەپ ئۆتكەنتۇق دەيدۇ. ضروب الشكل الثاني المنتجة. بۇ شەكلى سانىنىڭ نەتىجە بەرگۈچى قىسىملىرى قايسى دېگەندە، مەسىلەن، زەرب. كۇللىيە مۇجىبە ۋە كۇللىيە سالىبە. بۇنىڭ نەتىجە بېرىدۇ. كۇللىيە مۇجىبە، كۇللىيە سالىبە بولغاندىن كېيىن، مانا كەيپتە ئىككى مۇقەددىمەتەينچۇ كەيپتە مۇختەلىپ بولدى دېگەن چىقتى. بىرسى مۇجىبە، بىرسى سالىب بولدى. كل مصري أفريقي دېدۇق. لا واحد من الأمريكي بأفريقي دېدۇق. بۇمۇ كۈللىي بولدى. بۇ ئەۋۋەلقىسى مۇجىب كۈللىيە بولدى، ئىككىنچىسى سالىب كۈللىيە بولدى. كەيپتە مۇختەلىپ بولدى. كۇبرا كۈللىي بولدى. ۋەلەۋ سالىب كۈللىي بولغان بولسىمۇ، كۇبرا كۈللىي بولدى. بۇ شەرت تېپىلدى. ئەنە ئىككىنچى شەرت. نەتىجە، لا واحد من المصريين بأمريكي دېگەنگە ئوخشاش دەيدۇ. ئىككىنچى، كۈللىيە سالىبە ۋە كۈللىيە مۇجىبە. مەسىلەن، بۇنىڭدىمۇچۇ، لا واحد من المثلث تزيد زواياه الداخلية عن قائمتين دەپ. بۇنىڭدىچۇ سالىبە كۈللىي بولدى. سالىب كۈللىيە. كل شكل رباعي، كل شكل رباعي تزيد زواياه الداخلية عن قائمتين دېدۇق. بۇنىڭدىچۇ بۇ مۇجىبە كۈللىي بولدى. ئىككىسىدە بۇ ئىككى مۇقەددىمەتەيندە كەيپ مۇختەلىپ بولدى ئەنە. كەيپتىكى ئىختىلاپ ھاسىل بولدى. ئەۋۋەلقى سۇغرا، مۇقەددىمەت سۇغرا سالىب بولسا، مۇقەددىمەتىل كۇبرا مۇجىب بولدى ۋە شۇنداقلا مۇقەددىمەتىل كۇبرا كۈللىي بولدى، مۇجىب كۈللىي بولدى. نەتىجە، لا شيء من المثلث شكل رباعي. ئۈچ بۇلۇڭدىن تۆت بۇلۇڭ، تۆت شەكىللىك بىر نەرسە يوق دېگەن نەتىجە بەرگەن بولدى دەيدۇ. بۇمۇ شەرتلىك ئۇيغۇن. بۇ ئىككىنچىسى مۇنداق بولىدۇ. بۇ تۆتنىڭكى ئىككىنچىسى مۇنداق. بۇ شەرتكە ئۇيغۇن بولۇپ، بۇ نەتىجە بەرگەن بولىدۇ. جۈزئىيە مۇجىبە ۋە كۈللىيە سالىبە. سۇغرا مۇجىب جۈزئىي بوپتۇ، كۇبرا سالىب بوپتۇ. دېمەك، مانىڭدىنلا مەلۇم بولدىكى، مۇقەددىمەتەينىڭ ئىختىلاپى كەيپىكى مەۋجۇت بولدى دېگەن چىقتى. ۋە كۈللىيە سالىبە دېگەنلىكنىڭ ئۆزلۈكىلا، بۇ كۇبراچۇ، كۈللىي بوپتۇ. بۇمۇ شەرتكە ئۇيغۇن كەلدى. ئەگەر سالىب بولغان بولسىمۇ، بعض الحيوان إنسان لا شيء من القرد بإنسان دېگەنگە ئوخشاش. نەتىجىچۇ، بعض الحيوان ليس بقرد دېگەنگە ئوخشاش. نەتىجە ئەخەسقە تابىئ بولغان ئەنە شۇ. بۇنىڭدا ھەم كەيپتىكى ئىختىلاپ دېگەن گەپ ھەم مەۋجۇت بولدى. كەمىيەتتىكى، كەمدىكى كۇبرا كەم بولسا بولىدۇ، نېمە بولىدۇ؟ كۈللىي بولسا بولىدۇ دېگەن كەم ھەققىدىكى كۇبرانىڭ كۈللىي بولۇش شەرتى، ئۇ ھەم تېپىلدىكى، سالىب كۈللىي بولدى. بۇ ھەم نەتىجە بولدى. تۆتىنچىسى، جۈزئىيە سالىبە ۋە كۈللىيە مۇجىبە. بعض الحيوان ليس بإنسان، سالىب جۈزئىي بولدى. كل ناطق إنسان، مۇجىبى كۈللىي بولدى. ئىككىلىسى دېمەك، ئىجابەن ۋە سەلبەن مۇختەلىپ بولدى. بۇ ئىككى مۇقەددىمەتەين كەيپىچۇ مۇختەلىپ بولدى ۋە شۇنداقلا كۇبرا كۈللىي بولدى، مۇجىب كۈللىي بولدى. بۇمۇ شەرتكە ئۇيغۇن. بعض الحيوان ليس بناطق دېگەنگە ئوخشاش. ھايۋاننىڭ بەزىسى سۆزلىگۈچى ئەمەس. توغرا، ئۇ بەزىسى سۆزلىگۈچى بولغان بولسۇن، بەزىسى سۆزلىگۈچى ئەمەس، باشقا ھايۋانلاردەك. مانا بۇ يەردە نەتىجە ئەخەسقە تابىئ بولدى. بۇمۇ نەتىجە بېرىدۇ. دېمەك، بۇ نەتىجە بېرىش مانا تۆت، مۇشۇ تۆت نەتىجە بېرىدۇ، بەس دەيدۇ. ئىككى شەرتكە ئۇيغۇن بولغان ئاساستا. خوش. ويلاحظ أن الشكل الثاني لا ينتج إلا سالبا كليا أو جزئيا، لأن شرطه اختلاف مقدمتيه بالإيجاب والسلب، وقد سبق أن النتيجة تتبع الأخص في كلا المقدمتين، وترتيب الأضرب المنتجة يكون على أساس أن الإيجاب مقدم على السلب، وأن الكل مقدم على الجزء، وهو كالآتي. مۇلاھىزە قىلىنىدۇكى، ھەقىقەتەن شەكلى سانىي پەقەت سالىب كۈللىي ياكى سالىب جۈزئىي نەتىجە بېرىدۇ. ئەخەسكە تابىئ بولغانلىقىنى يۇقىرىدا بايان قىلغان. سالىب كۈللىي ياكى سالىب جۈزئىي نەتىجە بېرىدۇ. ئەمما مۇجىب كۈللىي يا مۇجىب جۈزئىي نەتىجە بەرمەيدۇ. چۈنكى ئۇنىڭ شەرتى ئۇ ئىككىنچى شەرتنىڭكى، ئىككىنچى شەكىلنىڭكى ئىككى مۇقەددىمىسى ئىجابەن ۋە سەلبەن بىر-بىرسىگە قارىمۇقارشى بولسىدۇ دېگەن. ۋە يۇقىرىدا ئۆتتىكى، ھەقىقەتەن نەتىجە بۇ ئىككى مۇقەددىمەتەيننىڭ ھەر ئىككىلىسىدىكى ئەڭ ئەدنا، ئەڭ تۆۋەن مەرتىبىدىكى، تۆۋەن دەرىجىدىكى مۇشۇنىڭغا ئەگىشىدۇ دېگەنتۇق. ئەمما بۇ نەتىجە بەرگۈچى قىسىمنىڭ تەرتىپى بولىدۇ، شۇنىڭ ئاساسى ئۈستىدە بولىدۇكى، ھەقىقەتەن ئىجاب دېگەن سالىبقا ئىلگىرى، سالىبقا مۇقەددەم. كۇل دېگەن جۈزگە مۇقەددەم بولسا تۆۋەندىكىگە ئوخشاش دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، كۇللىيە مۇجىبە، كۇللىيە سالىبە، جۈزئىيە مۇجىبە، جۈزئىيە سالىبە. قاراپ باقساق، مانىڭدا كۇللىيە مۇجىبە، كۇللىيە سالىبىدىن. گەرچە ئىككىلىسى كۇللىيە بولغان بولسىمۇ، بۇ مۇجىب بولغاچقا، كۇللىيە مۇجىبە، كۇللىيە سالىبتىن ئىلگىرى بولدى. كۇللىيە سالىبە دېدۇق. گەرچە بۇ سالىب بولسىمۇ، جۈزئىيە مۇجىبدىن ئىلگىرى بولدى. چۈنكى كۇللىيە بولغاچقا، جۈزئىيە مۇجىبە، جۈزئىيە سالىبىدىن بېشىغا چىقىپ قالدى. گەرچە بۇمۇ جۈزئىي بولغان بولسۇن، بۇ مۇجىبە بولغاچقا، جۈزئىيە مۇجىبە بولغاچقا. كۇللىيە سالىبە، كۇللىيە مۇجىبە. كۇللىيە سالىبە، كۇللىيە مۇجىبە. مەسىلەن، كۇللىيە سالىبە، كۇللىيە مۇجىبە، كۇللىيە سالىبە، كۇللىيە مۇجىبە. سالىبە كۇللىيە، سالىبە كۇللىيە، سالىبە جۈزئىيە، سالىبە جۈزئىيە. مۇشۇنىڭغا ئوخشاش مۇقەددەم، مۇجەب مۇقەددەم، سالىبقا مۇقەددەم دەيدۇ. يەنى كۇل مۇقەددەم جۈزغا. مانا كۇللىيە سالىبە بولغاندىن كېيىن كۇللىيە مۇجىبە. بۇنى نېمە دەپ، كۇللىيە مۇجىبىگە مۇقەددەم قىلىپ قويدى بۇنى. كۇللىيە سالىبە، كۇللىيە مۇجىبە. سالىبە كۇللىيە، سالىبە كۇللىيە. سالىبە جۈزئىيە، سالىبە جۈزئىيە. مانا مۇشۇنىڭغا ئوخشاش، دېمەك، قەيەردە بولسا بولسۇن، مۇجىبە سالىبقا مۇقەددەم، كۇل جۈزغا مۇقەددەم بولىدۇ دەيدۇ. مانىڭدا بىراز خەلەللىك بار، ما تەرتىپتە. ما تەرتىپنىڭ ئۆزىدە ئىككىنچى، ئۈچىنچى قۇردا بىراز ھەرپلەر بىلەن ئىپادىلەنگەن نېمىدە بىراز خەلەللىك بار. أما طريقة الإسقاط فيمكن تطبيقها هكذا: الشرط الأول وهو اختلاف مقدمتيه في الكيف يسقط ثمانية أضرب، وهي الموجبتان مع الموجبتين يسقط أربعة، والسالبتان مع السالبتين يسقط أربعة، والشرط الثاني وهو كلية الكبرى يسقط أربعة، الجزئية الموجبة كبرى مع سالبتين الكلية والجزئية صغريين، والجزئية السالبة كبرى مع الموجبتين الكلية والجزئية الصغريين، فتبقى أربعة منتجة. ئەم بۇ 16دىن بۇ قالدى، 12نى چۈشۈرۈۋېتىشنىڭ يولى قانداق دېگەندە، بۇ ئىسقاتنى بۇ تۆۋەنگە ئوخشاش تەتبىقلاشقا مۇمكىن بولىدۇ. بىرىنچى شەرتى، ئەسلى يۇقىرىدا دېگەندەك، بۇ شەكلى سانىينىڭكى ئىككى مۇقەددىمىسىنىڭ، مۇقەددىمەت سۇغرا ۋە مۇقەددىمەت كۇبرانىڭكى كەيپتە ئوخشاشماسلىقى بولسا بولىدۇ. بىرسى مۇجىب بولسا، بىرسى سالىب بولسۇن دېگەن. بۇنىڭ بىلەنچۇ سەككىز قىسىم چۈشۈپ كەتتى. 16دىن سەككىز چۈشۈپ كەتتى. يەنە قايسى دېسە، ھەر ئىككىسى مۇجىب بولۇپ قاپتۇ. مۇقەددىمەت سۇغرا مۇجىب بولۇپ قاپتۇ، كۇبرا ھەم نېمە بولۇپ قاپتۇ؟ مۇجىب بولۇپ قاپتۇ. ئىككى مۇجىب بىلەن بولغاندا، بۇ ھەم بۇنىڭ بىلەن تۆت ئۇچۇپ كېتىدۇ، 12سى قالدى. ئىككى سالىبە، ئىككى سالىب بىلەن بوپتۇ. مەسىلەن، سۇغرامۇ سالىبە، كۇبرامۇ سالىبە. بۇنىڭ ئۆزىدە ھەم قانداق بولىدۇ؟ بۇنىڭ تۆت ھەم چۈشۈپ كېتىدۇ. سەككىز قالغان بولدى. ئىككىنچى شەرتى كۇبرا كۈللىي ھوسۇل دېگەن. بۇنىڭ تۆت چۈشۈپ كېتىدۇ. مەسىلەن، جۈزئىيە مۇجىبە كۇبرا. كۇبرا مۇ يەردە ئۆزىنىڭ كۈللىيلىقىنى يوقىتىپ، مۇجىبە جۈزئىيە بوپتۇ. كۇبرا مۇجىب جۈزئىيە بولۇپ قاپتۇ. سۇغرا سالىب كۈللىيە ۋە سۇغرا سالىب جۈزئىيە بولۇش بىلەن. بۇنىڭ ھەممىسى، بۇ ھەم نېمە بولۇپ كېتىدۇ؟ بۇ ھەم بۇ نەتىجىگە شەرت قويغان كەلگەن بولىدۇ. كۇبرا مۇجىب جۈزئىي بولسا، كۇبرانىڭ شەرتى كۈللىي بولۇشى كېرەكتى. ھەرقانچە كۇبرا، سۇغراچۇ كۈللىي بولسىمۇ، نەتىجە بېرەلمەيدۇ. سۇغرا سالىب كۈللىيە ياكى سۇغرا سالىب جۈزئىي بىلەن بولغاندا، ۋە جۈزئىيە سالىبە كۇبرا. سالىب كۇبرا، يەنى سالىب جۈزئىي بولۇپ قاپتۇ. شەرتى كۈللىي بولۇشى كېرەكتى. سۇغرا مۇجىب كۈللىيە بوپتۇ ۋە سۇغراچۇ مۇجىب جۈزئىيە بوپتۇ. بىر شەرت كۇبرا سالىب جۈزئىي بولۇپ قاپتۇ. بۇنىڭ ھەم نەتىجە بېرەلمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭدىن ھەم تۆت چۈشۈپ كەتكەن بولدى، بۇنىڭدىن ھەم تۆت چۈشۈپ كېتىپ، قېلىپ قالغىنى، 12 چۈشۈپ كەتكەن بولدى ھېسابتا. قالغىنى مانا تۆتى مۇنتىجە بولۇپ قېلىپ قالغان بولىدۇ. قالغان 12سى ھەممىسى ئەقىم دەيدۇ-دە، مەھسۇلاتسىز، تۇغماس دېگەن گەپمۇ ئەقىم دېگىنى. شۇنداق بولىدۇ دەيدۇ. خوش، دەرسىمىز، ماشۇ دەرسىمىز مۇشۇ يەرگە توختاپ قالىمىز، ئىنشاللا، مۇشۇ يەردە توختاپ قالىمىز. كېيىنكى داۋامىنى داۋاملاشتۇرۇپ كېتىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.